سوق القلب سوق القلب أنا ما العلا ومش كيرنة خصمة خذوا يا سوق القلب ما العلا لو محير كره ما أنت ماشي نشوف نمر على روح هذا أروما جاردن أروما جاردن in Dubai downtown ladies and gentlemen السلام هنا السوق عروري بالسوق عروري صبته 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 أنا نعوت صبته أنا فوسو تغرينا سوق سعد قرب بسم الله الرحمن الرحيم ما انت واقف في هذه او مال الجمعه مال الجمعه الناس لجوا من الجمعه حبيبي والله وقت ديرك بعدي برادر عبد الخليف صح مجد الله يستر دقيقه ثانك يو فيري ماتش ترى الله هيك ثانك يو فيري ماتش حبي هول بدن ونهايا ثانك يو فيري ماتش وقت ديرك سوق قاعد بنسي لكن مره بضحك فرح سنه هاي صح انا المره بعد اسكني معني مركا بي واحد بدن اكو السنه هذه انت حسوست هذا جلينكور انا قهرته وحان لو وحان بحسن ما قال اذا تبليغه في حد فافك ما شاء الله تبليغ وري يعني اكو سو دواد اي كابي تبليغ تبليغ فرحه فافيا تبليغ دينت فافيا جرو صح انا قلت قال دينت انا فافيا حمان مالك ايش تبليغ فرحه فافيا دديو واحد جرو حنوسن دديو واحد جرو دباتيسن دديو واحد جرو فرحه اي كم قنتهي ساو فرح سنتهي ساو فرح سنهي دتكو انا او فايده انا مخ حد واحد او قايم بدن او قالي ها يعني فرح الله انت انه ملوشو ها ما بغرح بدنا مركني وعقلي هذا نوع عقلي صاحب هذا وين يعني عقلي هذا نوع عقلي كلمه داس وكلمه ان عاد علص دبي واروس وكلم حالي انا انت عاد او قسلو هبي وحا وي ان مركا ان دور مره وحا فيرسبي فيديوهات هذا اي مركا مر ولبا انو كليه وحا لا ياو ان كو يدين لها ها وحا ايغو تاريخيسا ايغو دبي لغمان داه لغمان داه something نلاشة نلاشة يمال والبو يوحك استو السعودو أروس وكالوان صح لغمان راقو لغمان راقو ساسا لغو دام يا معنى وحك استو نلاش ويز بدلا يا هذا ومرك أدونك دم فرحاد لغمان راقو لغمان داه لغمان راقو انك شو أيان تان وحكي شي دمتها تكي دم ويس حنا جنيان محاوي حنا حنا هذا جعلي كركا كولالكا كياني مرك هناك حتى لو ما ده لو ما ده ولا لو ما راجع لو ما راجع كسته بس بدلا يعني ساعات كان استنى كده بينا تور تالقي يا با لو ما راجع لو ما راجع ها مرت ما يقصنا عشان اكو يعني ايه نهل سنه عمل ابي بيكوز دي لسكو سي داه ما يقصنا عشان اكو متان كدا ولا لو الناس كسي نولا وان جعلها صمد وفرنت لو بقول ما لا اسكو ما لا بقول خوغا وبدنت لكن بقول خوغا سي جعل الله كرهت هذا وما سنت هاي ما انت اجي داخليجي هاي waxaan aad u helay steel kana u labisay intahay oo maanta khamiis ma soo gashan weysa laakiin sanaya waxdi ay sheeg laa was balan samayn ka baad khamiis aan soo xiran lahayn laakiin next time maanta khamiis yada maanta khamiis laakiin adiga la ku qorax badan ina ma aragtay janis la isii yaa halka ka salaamaysaa ee dhamaan asxaabtaada dhamaan salaamaya ee guud ahaan gaar ahaan halka waxa salaamaya makanaha loyan serar brother ee seki waxaan la aqlinaa ma aqli yaa ku dareenaa yaa kale aqli ma soo qulbi karaa aqli ma aqli halka ka tanayo ni horta een habidan ku sheega een dadka Soomaalida ah sidaaba een 972 wixii ka horeeyay wax ma qor jirin murtida iyo xigmada waa la iska dhaxli jiray kalmadan kalmaha habar ayayda iyo dhimatay ha dhaxaltooy waa ayayda oo dhimatay adhi jirtay dhaxal aqligaaga noo aqliya aqligaaga noo ka lacag uma fadhido wax kale uma fadhido ayayda aan ka dhaxlay xaqna ana ol sida inta ka shidan tahay cid ma ku haysto baadu weesto walay noo kala wad cid ma ku haysto aqligaaga noo aqliya aqligaaga noo aqliya marka ayayda aan ka dhaxlay alaabtaas waa qabanay waxaan ku sameynaa commercial oo gaar ah Soomaa waxa waa adiga amni wax gadi karo Dubai noo sheekeen Dubai noo sheekeen Dubai niyo waa macay jood mumkin sheekeen karo waa qadeedo joogay waska joogay ma sha Allah halaal waay dadka meelaha noogu jiraan dhan wariya waa naga qariyay waa salaamina iyaga dhan guud ahaan because waa naga qasiyaan qofal baa ma yaa ma fahmin asxaabta oo dhan meelo dhan joogay salaamina ha marka niyo aad baan kaaga madcelinaya sida qalbi wanaagsan walaaltinimada magaalada aad igu soo dhaweysay kun iyo kun mar laakiin soo dhaweyskan kaaga waramaa sax waa banooniga home to home waaye waarin ku sugeysa bra xilliga doonta noqoto fasugaya isfariye mu xisna ma hadacniyo ma magaalada waa kubadi waa hadda utaga ma fahmi lo qadimi loodi sidoo ila abu wanaagi waa ka salaam bal dadka ku salaam bal asxaabtada dhawayn salaam ya isfariye de bro tak tak ninka aanay tuma magaalada gabadhu ka jecel yahay isaga ninka loo saaxiibkiis oo fanaano een marka ma daam ka jecel yahay wuxuu jecel yahay marulba inuu soo hay soo boqdo sax saxa oo aad u boqdo sax een marka saaxib waxaan ku leeyahay een adiga asxaabteen xaq ku jirto oo dhan waa salaama wa salaama isaa een niyo su'aasha maanta dhays wax weydiinay maxaa waay maanta dhan cabsanaay waxaan isdhahay haddii khalfu xuq weydiinay arma isku ceebowdaan ba ya walaal su'aalo badan ayaa laakiin ismeelan ka bilaaban lahaa
واسك بالله واسوما هذا إنه حريص أنا هيجو أتكلم سؤاله والله سؤاله ماشي هذا أنتي في عمل واي مفهوم هل من عمل واي جاهد عانا نقطة هرت صاحبك لا من السلام دك سلام صاحبك يعني لا بنا مالك هلك وحنا سلام من عيلو شو ذكرني هلك وحنا سلام على سلام من صاحب كان يداد وحلا داوع جاري يداد يداد إلى هالعقمي وبيتسهاوس قرحي داوع جاري وحنا كحس استمروا الب هب خليفة وكان الجري وديج هب ساس واي ور يد لا يقدر يد لا يقدر نودي الجري هسه لقد انتو قاعد إلا صاحب جواي سين وسلام إلا كان أقصد دويسي سعيدك وايلة وسلام السجنة. إيدك سلام. ما نسحبته من هذا سلام. Everybody دل دل. هبين سؤالك ويدينا. سؤالها فريم برا. يعني هالسؤال شنكو ويدينا يروح وايل. محبوك وبرويسي. أما مجاجل الله تابن كده سو بروويسي. واحد تهدف سو معرضة. سؤالات كمارك مجاجل الله ده. لوجه الله. صح. إن هرتنين قراءة. أو إيرا شبه هذا كور 1945. نشكله يكشكي هرتنين وا. كن السجال بقول أفترن شنتي وبو قراي. نيو لفتك هذا بس ذنبه ما كمل السمين. ما أبو واحد. والله يود يود. ويجد ما نشكله. يود. ما دمان يسود. 1945 السجال كله بعد دون كبعد وبو قراي. دك سو معرضة أو كهالي. إيه. مرك دك سو معرضة أو من نك هاس كوشة إيرا شكا. إيه. نك هاس روح كوشة دك سو معرضة آه. إن إيه هين شعترالليال. إن إيه هالأبوري هين. إيه. إن بقول كي بس ديتن. إيه. مرك دتك بقول كي بس ديتن سو معرضة آه كلمة ذو أما مهما هو حواسمين كران. إيه. وقوري كران معنا. وها وقوري كران. إيه. إنك استهاد أبوانا وذا شكتين. وحيدن دتك هالأبور كقفل بقول أبوانا آه. صح. أبوان ما عليك ما هالأبور. هذه ميقا قفك قصين كرتان. أنا لواتن قفلي. والله لواتن قف كبرنا قصين. ما هي لواتن لا يقول فلان. والله. يقبل بدن لواتن يقبل ما بيريد. شو مالك يا وحكسر قبنا يسا بيش ما كور كويرا. مية لواتن قف أنا هرتك قصين كراسي ده نورمال كأ. هدي إيش شكل لواتن كسيد أفتو. وحنا قلنا إنه بين أني ملي قدي قشتو. بين أني ملي قدي قشتو. يعني مية هذه واحد اللي سنين قالوا عمل إنه يراه ومستقبله لي عمل. ديجي سوبر يو أيان ده هلكن مرتك هو ها نستحو. ديجي سوبر صاحبك يولاش نستحو فنان دي. ما شاء الله. سفرين وسفرين. أبي أبي. كنا هبين دم برنامج لين مقدس شو يجينا على سود ويا فنانين تأديجي ما شاء الله تعالى نيو مركب وين هذا يعمل لنا غنج على نيو ما حد ما اسكن غطوا وين أنت واسك أوكي على الجو قرا هول دير وياه نيو أدي هذا كلام متعلنا يا ديها أسكت السنة هنا برادر ما فهمت هذه هذا وين هذا وين أنت كشيء أنت هاي دبي ينجونا دبي ينجونا ملك استأجوبتين نيو لبس كان نلص عضها لبس كان ياكو هبي قد بيجي لبس كان والله نيو أنا دوا مكان لبس كان والله بدن وربع أنا مدن حتى تاني تا ميس كان وحرا بدن كل حرا هولر وأبي أبن أنا عبارة دوك ما مدن دكان كان كسو قتي ها هذا أصلاً بدو فيت ماركين يعني ما مدن كسو قتي كويس حري أصلاً إحري أنا وأبي أبي وحدي مين كان تويا طلبت طلبت سعودي والله سما نيو ما أنت إن كوف الحدا بدنا أدنك ما أنت أهل أبي والله ما أنت في الحدا بدنا أدنك نقولي من سامرين كلمة كوبا بس يوم ولا نيا والله واي قاعد لا كيس ولي بس مرة مسوقة فرحد ولي مسوقة ولي مسوقة فرحنا تقول أبى بينا مرة والبا فرح سنتها ما لك استان فرح سنة هاي لا كيس ومرتي أو نولا هاي أو هو يقص عتاب بد ولي ما لين أنا هاي ما أنت نيو عادي ما لك سوا ما لك استان فرح سنة هاي نيو أنا ما أنت أو تام كوش شيء ما أنت رت ما تكوف نيو أنا ما أنت يوف فرحد بدنا يروح عنق أحمد ها أرت أحمد وسلامة أحمد كان له سواي صاحب كواي لحسن جرا أحمد تفاري جوا ما أنت ها ما أنك هسيت مركي ولا شيء حقك بعدي أما الحين لا قديم الحين لا قديم مركي الحين لا قديم وفدا أباهي أبالي يقول لي هاي ما قاعد أقول لي صح محمد كر أدرس يسمين على سواي أدرس معك قدام أنا وقت السلام مفهمت مرك ما دام أنا ما دحين لقيت أباه يا مقبح يا ورده شكل أباه يا أنكوري جي أدرس كمرك وحلو نحن نجري هذا كور نشهد كذا بس كلا سعطان إنك بس نسكت كم جرني مع الكوين مع الكوين هالشيء كذا كبلا ما دام أنا وحنا نقضي هلا حيرو أولي سنتين هلا كوري جي مفهمت مرك مرك دم علي وعنق على هلا وحد عارض دفع دين عارض دفع دين وكذا لي ها مرك نيو إن تاسة تاسة هذيك ما أنت ما أنت يقول نحدين بدنيت إلا هذا أيضا يمسومرين إلا أنا قبض مالنا. هب هذا واحد كده يسأل فرجن تدوبي تنجرة يسأل كده. والله بالله ما نحدين يفرح هذا أردت. والله ما وأنا واجرت أفرح لك شو حزائد وأنا يا أبو ما لنا حو. ما يقولي مدعين هو أبي لا بدو أنا. أنا قرط بين مكوشة. أنا بين مكوشة جاي هدي أنا واحد وجد بوك خبر لها. لا بعدين جبت رنو قلنا. واحد كوضع ما يقول نحدين تبني ما يقول فرح هذا بدنيت. أنت هو أنا قال. أدون قول لي في الحلبة بدن، قول لي نحن نت بدن أكل الدون، إلهي نجمان نحيو لكن ما يقول نحن أنت بنيت نيوح أهل أنيق مال مال ما كم إذا وقت كان دليل هذا على بدو كنت كمان وقيلي أنا كقيلي أنا قيلي تورتورو يا صاحبك أو سو مالني كوجا بالدرم واي صاحبنا
بقول سنة هذا ما راح كوش دحار وكوابة الجودة نيكا سعيد كواي أنت واقع سلام يا سيد نيكا سعيد كراد برت بقول نيكا سلف لني ما ما نوت بيروح تري درس كا سجى سقانين أنا مرتيا ها ويل كيجي عبد الله علوقتي لقى جري أنا علوقتي لسوا أسان هذا علوقتي لسوا أشكال يقدر نيرها علوقتي لسوا أسان علوقتي أنا أرنتها وللسن أرنتها سعد معنا أرن علوس إلى تاي واوضي مركم قبوري عن تجني لقتي عن عصني بوليس كانوا إمام المجال هذا مركا معنا أهل القلعة ها مجال مش شيءنا سما مجال مش شيءنا دوس دكتور إسكيت بدينهم مرة من أنا إنا مال جف قلنا مرة من أنا إنا حرش الله قبصلو هب خليفة اللي جوتي إنا عادي ها حسرت مرة بيني يعني. ها مش شيءنا ها مركا نيو بوليس كانوا إمامين وأنا لو ضي وأنا الحري حري يعني وناجا سوبين أنا قبورا دكتور أسيني دقيها بيد لقي حري شكله قدام لنا وش بيد وكن وكن لا بحبه وكن إكس تو بيس أو إكس شكله سحر مياه waxaa taagan yahay banaagtan fuxiso way ninki oo falka sameeyay sheegay ani waa walulsanahay habeenki waa qeylahay waa dhafray lay detector oo somali version awan ha subaxdi ala gaari 12 subaxna kalarkaygu wuxuu akaad meesha aniga kadamay saacmad adiga flower kan amala oo akaad kalarkay flower kan aniga dhana orange noqday event because hameen iyo maalin iyo naxdin iyo asxaana subinay waxa ay wala ka sakan yelo way event ka amala noqday event and labi tonki durin maali soo daay aniga hata haddii khalifadu iga soo warbixo maleeyna inuu yahay jaamac Cali ninka la aan ku maleeynaayo ma fahmin markii niyo adduunka wax walba dhacaan maalintaas ay ahayd maalinta aniga igu naxdinta badnayd waxaan ilaahay ka qiyaasay inaan naxdin dama arkay ninkana waxyaalaha naxdintiina idinka laftigiin waxa waa noo soo qora soo sheega wakaas maanta waxaan joogaa commanding weyn been ma inii sheegay ninka waa nin awoodi kara inuu ka qosliyo 500 qof saaxiibkeen hadda kor waxaan xusuustaa aniga ninka meel joogay naxmaraasta isla socona suuran gabar ah waxa haddii khalifaha saas waa saas waa ما بكون قرنا عمل هذه الشكاء. سو غسلة وروح ده أبا فيري. وكم معه يعني قصوا مالس لبيت مليون واي سجل مليون أي تقن. شكله وين قرنت برا. الله يعزك برا. روان السلام يكود. مو كل وضع. فرحة إيه تاينا ما أنت نيجان. هذا كم معلنا يا سيد ونحن نقول على دبي. أنا باري إيمانا دبي. أت بعدي سلامنا. هذا وين. لما أنا سحبت الساعة. بست قوفي عن مجال ذا. نكان واي واي سلام واي أمانة ولا الكلام من جعل واي كان كسلام منا صاحب ذا دبي فيصل سلام منا أحمد حسين سلام منا هرت برلين سلام منا دمان أصحاب سلام منا نيك حالي كل سعودي صاحبك دلعي دلعي ها سلام منا شريف كوا سلام منا شريف كان سلام منا إيلون داوس سلام منا بناس كوا سلام منا إيفربادي ومجالا سيد كوا سلام منا أحمد بعدي سلام منا ورسما سلام منا سيادة سلام منا إيفربادي حان دلنا دبي كشلون تهاي صاحب خليفة نجوا أحد شاكع صوب كان مركز الشكلة لو مرة عقب لقى مرة عقب مركز لايف كان لفتي جسدي أنا سكوسي ده أنا سكوسي برا شكله أنا قلوا ميسا كوري ها نوكلو نوكلو